ناظرين خبر شامل ڪيون ته جهنڊو مري ڀرسان تعويذ ۽ ڪاري علم جي بهاني اٻوجهه ماڻهن کان لکين رپيا وصول ڪرڻ خلاف ڳوٺاڻن ڀوپي خلاف احتجاج ڪيو. ڳوٺ شاهنواز راجپوت جي رهواسين عمر دراز راجپوت، منير احمد، سلطان راجپوت ۽ ٻين احتجاج ڪندي ٻڌايو ته جعلي عامل جي ڪري سندن لکين رپيا نقصان ٿيو آهي جڏهن ته ڀوپو پاڻ به پنچائت آڏو فراڊ جو اعتراف ڪري چڪو آهي. ڳوٺاڻن دانهيو ته شهمير ڀيل نالي ڀوپو کانئن وڌيڪ پئسا وٺڻ لاء مٿن ڪوڙا ڪيس به داخل ڪرائي رهيو آهي. ڳوٺاڻن S S P Tando Allahyar ۽ D I G Hyderabad کان معاملي جو نوٽيس وٺڻ ۽ ڀوپي کي قانون جي پڪڙ ۾ آڻڻ جو مطالبو ڪيو آهي. جب اس کو بلايا پنچائت مين تو يي اقرار هوا چلو اس کو پھر معاف بھي کر ديا اب يي کون سا انصاف هي ڪي يي کبھي کورٽ مين جا رها کبھي ڊي سي آفس مين جا رها هي گورنمنٽ سي هماري اپيل هي ڪي اس بندي کو جو هي نا يا تو قابو کرو يا اس کو جيل مين بند کرو. ميري ڍگي جو هي نا اور گابي چوري ڪي هي انهون ني اور ميري بيٽي کو اغوا ڪيا هي ادھر باڙي مين لي ڪي آئي اس سي صبر نهي هوا هي پھر هي ڪورٽ مين چلا گيا پٽيشن داخل ڪرائي complaint D S P Tando Allahyar ادھر باقاعده پنچائتي گئي يي ساري آدمي گئي ادھر بيانات ديي اس ڪي بعد پھر پيارا لون ڊي ايس پي ادھر ڪل گئي هم. اسان جا جام نقصان ڪيا آهن سڄو ڳوٺ جو ايمان ئي تباهه ڪري پيو هن کي مهرباني ڪري هن کي قابو ڪريو. مولوي کو دکايا انهون ني مطلب نشاندهي ڪئي پھر آئي تو پوڇ تاڇ هوئي تو پھر نام آ گيا اس کو بلايا پنچائت مين پنچائت مين آ ڪي اس ني اقرار ڪيا مين ني ڪيا تعويذ خود ني نڪلوائي ادھر لگي دروازي پي لگي سب مطلب اپني هاٿ سي نڪلوائي هن وڏي زياده بائي. گهٽ مان گهٽ به 50 60 لک جو معنيٰ نقصان ٿي ويو آهي. اڳي نقصان ٿي ويو ته ڀئي ڏسندا الله خير ڪندو جڏهن اسان جو وري مٿي تي سڀ ڳالهه پئجي وئي پوء اسان هن جي پويان لڳياسين.